ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين درود شریف کرو مبلغ کیڑی جماعت وچ آو رسول جا عاشق ہو بلند آواز درود شریف کرو اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مجاب هائر عزيزا دوستا أي بزرگا قرآن کریم جے شبیہ پارے میں سورۃ فتح تلاوت کئی تم ان میں چند آیتوں یہ اوا سورۃ جے کا میٹھے مدینے میں نازل ہوئی اب اگر آئے یہ دکے جتے سٹا سورۃ فتح جو نالو چھو چھو جدائیں مکو فتح جو جبریل آیت خنی آئیو حضور دے انا فتحنا لکا فتحا مبینا حضور خوشی میں نبیا باپ جمل مکو فتح جو کارے رنگ جی دستار مبارک بدھا سبحان اللہ چودہ جا صدقو اجاما نبی جے شانتا سجو دی سجی رات ہن جنگ صاحبن جے جلسے میں آمنا جے لال جی تعریف کیا رات کھٹی پینی دین کھٹی پینا مجھے حیاتی کھٹی پینی جو مدینے وارے میر جی تعریف نہ کھٹن
امیر وزیر نواب کامورا سجو جہان تا حضور جی تعریف تو کرے پر جن جی خود خدا پان تعریف حد تھی وئی نا نبی جی تعریف کرے الم نشر لك صدرك ووضعنا وزرك الذي انقذ ظهرك ورفعنا لك ذكرك يا مصطفى جو شان ان قران میں یاد کرے وقت تا اکھ چھڑی سبحان اللہ ہن مارے تک قران میں تا تعریف کے تورات میں بھی تعریف کے اساں جے نبی جی چو انجیل میں بھی تعریف کرے جن جی رب کو پان تعریف کرے چھاتو سمجھے اساں جو نبی نبیان جو چو نبی حضور جی تا تعریف کرے پر مارے دا جبل نور تے جدی پیو آئے تا قرآن جی نازل تھی وڑے وا جبل نور تو بھی کمائے وے کہندے امیر جبل تے جن کہندے نواب وزیر پر تو بھی کمائے وے جو پیو آئے تا قرآن جی جبل نور تے نازل تھی ادھو سمجھے پڑھا قرآن اسی آیا تھی آجی سکورا پوچھو اقرا بسم ربک الذی خلق پیغمبر انی دے نالے سان قران پڑھ جیں تو کے پیدا کیو یا تختی تے آیت لکھی پئی اللہ وسلم مکو مدینوں لے کر آمین چوڑا دیا آنے چھاچ گئی کلیم جے بے نبی موسیٰ کلیم تقمہ دے پنج دعائیوں گھرے پنج ارض رب قبول کرے جگہ پر گھر کئی حضور کے انہ گھرے سب کو جو دلائی کمال تو نسل اجتا تو سمجھائے موسیٰ نبی چیو ان میں لکھو بھی گالیوں نتی مات رب شرالی صدری ویسرلی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اگتے پڑھا قرآن وجعلی وزیرا من اہلی ہارون اخی شدد به اذری پنج ارض کئی کیڑا ایک دم جو سینو کھو بیو معاملو مجھے لائے آسان کر جو مجھے زبان تو حبق پرے کر جو تو ماں کے سنو کا رہن نصیب کر پنجو ماں کے ادا ہارون وزیر کرے دے رب جہو پنجی ارض قبول قیام آئے آؤ سخی تجھے نالے تو قربان ہو جا کہ تو چنے ایک سوال مجھو قبول کر کیوں مائے وری چوندو پیو چوندو کیو مائے کیوں من سوال نوکرن کے چوندو ان کے وٹھی وچ کیڑے ہو متھو کم نٿو کرے اے نبی نبی سیاں دینا سبحان اللہ جو گھرن وارو کلیم اللہ جن وارو چو رب وا جی عرض قبول کیا مائے او حضور کے جاتو جائے سینو مبارک بھی تو جو بنا دعا گرن جے کھولیو سے جے کو کرو پارو اوہ بھی تو تم لاتو سے اے تو جے ذکر کے بھی عظام بلند کہو ورفانا لکا ذکر سبحان اللہ دھری دو کرے تک رات قد کو تکم پرے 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 کچے میں جل سو ادھائی کلاں کے تکیم کے مکے نہ مانن جو پیو رہو تھے نہ مانن جو پیو رہو تھے
सुबुह आयो कपड़ा मटे वरी साईं जंगे प्रोग्राम ते रब पुजायो ये सब कमाल कुरान में अचो अचो सदको अन्या हुजूर जे नाले तो सीनो मुबारक किए न खुले जे जो उस्ताद ही खुद खुदा पा पैगंबर ए जिब्रील तुझो नौकरा इयो तुझो उस्ताद नाए तुझो उस्ताद मां खुद खुदा पाणा उस्ताद भी पान जडी जमियो आ सिंगार भी चौ पान कराए सुभान अल्लाह चौदो जो नालो भी पान रखे ही जल आमना थी जय बच्चो मुझे पेट मुबारक में आ मक्के जे जबल नमो मक्के जे घिट नमो मक्के जे बाग नमो गुजर पई कया ये लफ्ज बुधन में पे आया बुशरा लकिया आमना मुबारक हो जई आमना मुबारक हो जई जेको तुजो बच्चो तुजे पेट मुबारक में आ इहो मामूली बच्चो न थी सैयदुल अव्वलीन वल आखिरीन इहो अगियन पोयन जो सरदार थी जडी जमी पवई इन जो नालो मोहम्मद रख जाओ अल्लाह मारे तक जेने नाले वठण सा जपन के जुमी थी मोहम्मद फरशद नालो मोहम्मद अरशद नालो अहमद ईसा अलैहि सलाम तो जय हाने मां वणण वारो आ मां खां को नबी दो जे जो नालो मोहम्मद अहमद दो हजरत ईसा अलैहि सलाम के चौथे आसमान ते घुराण वारो केरो काफरन को बचाए उनकी हिफाजत करण वारो केरो जालिमन को बचाए उनकी हिफाजत करण वारो केरो छत कीर जी वणी मथे घुराणी इहो थी रब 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 अल्लाह नबी सईं जो नालो आमना मोहम्मद रख जान ہیر مارے مارے تک جے بچو پیٹ مبارک میں آ مکے جے پہاڑن مو گزر پئی کیا پہاڑ بھی پٹ کو ودی گنرم جا تھی ونی اے مصطفی تک مارے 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 تک بچو پیٹ مبارک میں آ سخت گرمی جا دی ماں بکریوں پئی چاریا جادو گزر پئی کیا مجھے متھوں تے ککر شاؤں کیوں پیا ہلن پر بکرن دے متھوں بھی ککر شاؤں کیوں پیا ہلن یہ اساں جو نبی خدا کرے نندر میں دیدار تھی انشاءاللہ آمین جو آمین اور تو آئیں خوہ تے پانی بھرنا ہر کا عورت خوہ میں گھڑے میں رکھی وجی خوہ تو پانی بھرے موٹے ماں خوہ تے تھی ونیا خوہ جے تڑے وارو پانی خوشی کرے متے ابھام جی پیو اچے ماں کے نونن کی ضرورت ہی نہ پئی پئے پانی خوہ وارے کے رب حکم پیو کرے متے ابھام جی ਉਹਾ ਮੋਜੀ ਬਾਣੀ ਤੁਜੇ ਕਿਨਾਰੇ ਦੇ ਮਥੋਂ ਬੀਠੀ ਆ ਜੇ ਪੇਟ ਮੁਬਾਰਕ ਨੇ ਇਹੜੋ ਬੱਚੋ ਆ ਜੇ ਲਾਇ ਮਾਂ ਜਹਾਨ ਜੋੜਿਓ ਸੱਜੋ ਜਹਾਨ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਰੇ ਠਇਓ ਸ਼ੁਕਰ ਨਥੋ ਕਰੇ ਅਗਵਾਨ ਅਸਾਂ ਕੇ ਚੋ ਸੋਹਣੋ ਮਿਲਿਓ ਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਚੋ ਨਾ ਜਾ ਨਬੀ ਪੇਟ ਮੁਬਾਰਕ ਮੇ ਆ अम्मा आमना चयो माखे जर्रे जी तकलीफ नाई हुजूर मुझे पेट मुबारक में औरतन के अमल थे उडरेड़ थी पवन खटियों मिठू ओगरायूं अजन बच्चो मुझे पेट मुबारक में आ जडे मुखे ओगराई दी मुझे वात मो खुशबू निकरनी हुई ਇਕੜੇ ਨੀਂ ਖਾਜਾ ਅਬਦੁਲ ਮਤਲਬ ਕੇ ਮਨ ਚਯੋ ਸਮਝਾ ਪੰਜੇ ਨਵਾ ਕੇ ਤੂੰ ਜੋ ਪੁੱਤ ਗੁਜ਼ਾਰੇ ਵਾ ਅਰਬ ਜੋ ਰਵਾਜ਼ ਵਾ ਹਾ ਹਦ
رن زالا عورتاں سنگار نہ کجون اے اچا اتر تو جینو ہنی دی اجے کیڑے دکان تو خرید کرے آئی ا ہکڑے دی چے پٹ آمنا مجھے عبداللہ دی گھر واریاں سبحان اللہ تے چوڑا جا مانو ہیاں تھا چون جے بابا نہ ماں دکان دے تھا دمائے نہ اتر دے تھا دم کے خوشبو ہی کاڈو آئی جاتوں دی گھمے خوشبو جے بابا جئی دیاں کھو وٹھی او بچو مجھے پیٹ مبارک میں آیو آ مجھو سجو جسم خوشبو ہی دیو سبحان اللہ دڑن جو سبحان اللہ صدقو نیا ماں حضور جے نالے تو اما آمنا تھی جائے جڑی ماں کے بچو جائیو ہیرے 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 کندے اج تو ولادت سمجھایا ہے نا مہینو ربیع الاول جو آ ولادت جو مہینو آ مصطفیٰ جے جمن جو مہینو آ جڑی بچو مجھے پیٹ مبارک کھون جدا جو اما آمنا تھی جائے ماں گھر ویٹھی آ کنی جائے سجو گھر مجھو روشن تھیو ماں کے تکلیف ذرے دی بینا سبحان اللہ گھر ہی روشن ایڈی لائی بری وئی جو ماں لائٹ ڈٹھی ایڑی کانا ایڑے کنی جائے ویٹھی مکے میں آ شام جو ماریو اکھن سان پئی دسا یو اساں جو نبی بھلا شام شو اتھی خبر حضرت خلیل کی قبر مبارک شام کے پاسے دے انہی دعا گھری او رب آخر زمان محمد جے کو پیدا کرے اوہ مجھے پشت میں پیدا کر ایہو کعبے میں پڑھائے ماں کے مزوری ملی وئی حضرت خلیل اللہ اور حضرت اسماعیل ذبیح اللہ کعبو تیار کیو ابو مستریا پٹ مزورا ہا پٹ پتھر تھوڑے بابو پتھر پیو رکھے پٹ گارو پیو دے بابو گارو پیو رکھے قرآن تو جائے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ سبحان اللہ یہ آیت کعبۃ اللہ کے خلاف دل کی بھئی جی پوچھو حاجن کو عمرے وارن کو کیڑے پاسے دوں اج تے دسیا ہے جادو حضرت خلیل جا قدم مبارک شیشے میں بندن ان کے سامنے یہ آیت لکھی بھیا ابو مستری پتر مزورا مارے تک کعبے کے تیار تھا کن جدی کعبو تھئی تیار تھوا ہن جادو چے ربنا ਕਲੋ ਕਿਹੜੋ ਮਿੱਠੋ ਕੁਰਾਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਨਿਕਲਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਬੀ ਅਬੀ ਕੁਰਾਨ ਮੱਥੇ ਤੇ ਆ ਰੱਬ ਦੇ ਨਾਮ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਕਾਹਦੇ ਖੋਲੇ ਅੱਖੂ ਬੰਦ ਮੱਥੇ ਅੱਖਣ ਦੋ ਜੈ ਰੱਬਨਾ ਤਕਬਲ ਮਿੰਨਾ انك انت السميع العليم سبحان اللہ او رب مجھے محنت کے تو قبول کر ہر عزت ہو کرے قبول کر تو اسا اتری نیکی دا کیوں ماں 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 نا شکر کر رب جو احسان تھی جو تو کو کم تو ایک کھٹ دے سمارے چھڑئی نوکر بھی وے جو نہ چنی گھر واری بھی وے جو نہ چئی پتر بھی وے جو نہ چنی ارشوار و تو چئے مجھو احسان تھی دین جیلا چون جو تمائے کم دو وطا ایک جا تو رہا مدنگلے گول آنگر مچھے کھنی جاؤ جاؤ رب جا تو رہا اللہ جا تو رہا آنے کابو تہی تیار یہ پتھر دے بھی او ساری کیں ایو پتھر بھی جنت مو آیو اللہ حضرت خلیل جا قدم مبارک ان پتھر تے ایں تھیا پیان یہ تو جا مجا پیر گپ میں حد
حضرت خلیل جے قدمن مبارکن جو ذکر بھی قرآن میں قرآن میں کھول بیو پارو قرآن قرآن آنا کابو جنی جائی پیار تھو ارشوارو تھو جائی شاہ مزوری جان ہیرا لال جوار موتی سون چاندی کے ماں کادے کنز اے رب آخر زمان محمد جے کو پیدا کرنے ایہو مجھے پشتموں پیدا کر ایہو کعبے میں پڑھائے ماں کے مزوری ملی وی بس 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 جو مجھے کچھ ہی نہ کھپے ہیڈوں ہیڈوں حضور جائے لائی خلیل تھے اجرائیں خلیل جے جوان جے لائے دعا گھری ای اج وہ زمین تے پہنچیو مصطفیٰ جائے ہوا اما آمنہ جو شڑو گھر روشن نہ تھیو قرآن ہتھن میں آ سجو جہان روشن مڑے گنڈے دائی سبھی آ جائے حضور جائے ماں خیال کیوں نارو تکٹیاں غسل کرایاں سرمو پارایاں غیبی آواز آئے خبردار صفیہ غسل نہ کرائے جانز سنگار نہ کرائے جانز اساں سنگارے سوارے محمد مصطفیٰ کے اماں جے پیتوں او زمین جو روانوں کیوں تنگی مانا سنگار دی پان کرائیں سبحان اللہ نہ تو جائیں حضور کے سنگار بھی پان کرائیں پڑھائیں اس بھی پان ان مارے تک جدن گزری دروازو کھڑ کے دائی صفیہ دی کے مندر دیگم اچھے داری وارا پوڑھان پٹکا بدھا پیاتن کی آیا ہو جے اممہ اساں سہرے تجاوال من اساں جے کتابن میں لکھلو فلانی تاریخ دے عربی محمد جمد ان جو دیدار بھی کرنا آیا ہوں حضور جے اممہ کے مبارک بھی جنا آیا ہوں جو تا اساں جے نبی جی دورے تو میں نی رب تاریخ گئی اوے ویا ملائک آیا زیارت کرے مبارک دئیا آخر میں جبریل آئے اما آمنہ گئی جائی اما اما بچوں کا دیا ستو پیوا اچھو کپڑو مو مبارک دے پیوا ہیم پرے کرے زیارت جو کہیں چھاپیو جائے اما آمنہ آدم خوتی عیسیٰ نبی دے جے کے نبی آیا اوے بھی مانے تھا پر محمد کریم جیرو حسین ماں جبریل جے اکھے اتھو ہی نائے اتھے قرآن بھی چاہے چھا تو چاہے پڑھا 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 چوے تو وزوہا واللیل اذا سجا باقی اگھوم قرآن مٹھو بیت پڑی نبی کی تاریخ نہ کبھی قرآن پڑی مصطفیٰ کی تاریخ ایمان وڈھی وجہ نا حضور جے تیرے جو بیان قرآن میں زلفن جو بیان قرآن میں راضی تھن جو بیان جو قرآن میں پڑھا قرآن جوے تو والزہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرت خیر لک من الاولى ولسوف یعطیک ربک وترضی پیگا رب جائے مطا نبو دیو جائے آدم نبی خون عیسیٰ نبی تے یہ کہ نبی آیا کہیں سان رب وائدو نہ کیوں ہم تہاں کے راضی کا نس اتھاں جے حضور سان قرآن میں وائدو کہیں اترو عطا کرنو مائیں جو تو راضی تھی ہمارے تک اتھاں جو نبی تدی راضی تھی نو جدی گھنی امت جنت دے روانی تھی چھو اتھاں جو نبی آری
ਸਾਜੋ ਇਸ ਦਰ ਸੋਨ ਜੋ ਚਾਂਦੀ ਜੋ ਹੀਰਾ ਲਾਲ ਜਵਾਰ ਸੋਨ ਚਾਂਦੀ ਤ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਦਮਨ ਮੁਬਾਰਕ ਅੰਗੇ ਇੱਕ ਅਰਕਵਾਰ ਤੋਂ ਜੇ ਜਵਨ ਦੀ ਸੇ ਕੋ ਕਿਸੇ ਹਾਂ ਜੇ ਖਣ ਵੀ ਤੂੰ ਸੋਨਾ ਤੋਂ ਕਰੇ ਜਾ محمد وٹ موجود نہ ہوجے تتو رب کے یاد کرے تو کھو گھرا دنیا کے حضور سب کو دنوں ترمانی انیا سبحان اللہ جو اساں جو نبی ہری لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم رؤوف رحیم جو بھی لقب دینی کنی یا امام علی اساں نے نبی کے حریص بھی بنائے موکلے رحمت العالمین جو بھی لقب دینے حضور براون کے جو پنج کتے ہوا براون کے پنج پنج ایکڑو صحابی ملے سائیں جان سان ہاتھ ملائے ہاتھ صحابی جا اللہ شکل ساجڑی نبی چاچا چن پٹ دے تے خبر شادی کئی تھی غریب ہاں ماں کے کیر نیندو شکل بھی مونجی ساجڑی جے وانیو مدینے میں ہکڑو انصار دو رہی وڈے باغ جو مالکا ان وٹ جوان نیانی ویٹھی تھی وانیو ماں محمد جا سلام دے صاحب یہ چے ہو سمو ملے نہ ملے نبی جو نیاکو تپو جائے دادم چاہم سبحان اللہ قرآن اور نبی جو شان اجا نون ہی تو چو پہ قسمت کے اساں چا چو مٹھو فیصلو نہ تھی تے تو ہدایت وارو تھی باقی ہاں یہ بئی شیوں مانو کے جنت دے وٹھی وے جو ایڈو آمنا جو لال ایڈو اے قران بس قران شفاعت کرے نبی شفاعت کرے اٹھئی در جنت جا کھلی وے انیا نٹھو سمجھے اللہ کہ تو سن ملے نہ ملے یا پو تو نبی جو پجایا انہی نبی جو یا پو تو کھنی جے یہ کو جہاں انجیلا رحمت بن جی آئے وا انہی نبی جو یا پو کھنی دو اچے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبی آیت رسول اللہ کے روزے اتار کے گنبد خضرا واری دیوار کے مدن کرن سا اللہ جل نبی دے روزے جو دیدار کرا وے آمین چو بار فرمائیں جے ماں کے بھی مجھے روزے کے دیکھو ان روبرو جن ماں کے دیکھو ماں تے واجبا تے شفاعت کیو جنت میں ور جو ونا صاحب یہ چے سر ملے نہ ملے یا پو تے پجانا اچے جو دسے تے باغ میں پان بھی بیٹھوا گھر واری بھی نیانی بھی ٹئی باغ جو کم کیا اچڑ سا سلام نے کیڑو یا علی مدد دندستگی نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سلام نے نہیں ہن جواب دینو کی آیا ہے جے سرور کائنات جو نیاپو کھڑی آیا ہے اللہ جان صاحب یہ کی تکیا حضور جو نیاپو آندو تھی خیر دا ہے صحابی تو جے خیرہ کیڑو نیا
جے ماگے رسول اللہ موکلوا جے کا تو دنیائی ویٹھیا اوہا موسیٰ پڑھنا ان تو اساں کو کچھ سمجھ گرے تو ہاڑ گوٹ تے پٹ جے کو کری ہتھ لے جا لو کٹ اللہ صدقو انیا حضور دے نالے نیاپے موکلن والوں بھی تے جوان ہو نا اللہ اکبر مانن کے تحیا ہو پر حضور جو حیا جنن نے بھی کہے جن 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 نبی کے پکھی بھی سنیاندا سبحان اللہ تو چودا جا سبحان اللہ نبی کے ہرنی بھی سنیا تو نبی کے گو سنیا تو سنانے دی کہ واللہ نشاد انک لرسول اللہ جاتی بھی جان تو اللہ تو رسول اللہ گو عبادت کنی کنی آئے کہیں عبادت رب جی کنی آیا مٹھے تے قرآن مشرک جے گوہ بھی مارے وئی مشرک در در جا ہکا تو کھائیں دو وٹے گوہ بھی مالک پنجو سنیا تو عبادت رب جی تھی کرے تو ہی دوار وائز حضور جے سیرت جو وائز بدائیں جو مرے تتو سا رب لکھوئی نہ کرے صحابی چپ تھی نیانیاں دے بھی دسے تو یہاں پہ آنن والے دے بھی نیانیاں دے بھی یہاں پہ آنن والے دے ایتھے نیانی دی گل ہے ابا چھو چپ گئی کہ بڈے تو دے بھی تہاریاں تو یہاں پہ آنن والے دے بھی تو حسین جمیل ہے وہ شکل جو صادر ہوا تو کہ اونچا کپڑاں ان کے چکنے لگ کپڑاں ان فکر میں تو نہاریا نیانی تھی جے ابا ابا ہن دے نظر نہ کر ابا کہ جوان جو دنیا کو کھنی آیا انہی دے نظر کر اے شکل جو سادے وا تو محمد مصطفی تو دیے جے چنڈا کو سو ابا حضور دے نظر کر ابا من جو گھوٹ ای ہو تھی جو کو مصطفی پا دے ہو سبحان اللہ نہ تو کہے ایتھے دھی اتھی کہے پی کے تھی سمجھائے ابا قیامت دی عورتوں اوے کواریوں دنیا نیو اینڈیوں جنگے گھوٹ ملیا کے جونیوں اساں کے ابے پڑھنا ہو چاچے پڑھنا ہو دادے پڑھنا ہو ماں چل دی مان مجھے لائے گھوٹ عربی محمد پانم کو وڑے وانیانی یو جی اب کو سب کو ونیا ماں حضور کے نالے ارے نبی جو نالو بدھی مانو پنجا سر کپائی چاہینا چوندا جان دیندا سے انہی دی غلامی نہیں مرے کنڈے حضور دے غلامن کے کافر پیا چون پھر تک پیٹ کے پتھر بدھا پیا تھو اونچا کھادا کھیندا ہو لٹن کے چکیو اونچا کپڑا پائندا ہو بنگلن میں رہندا ہو اج جھوپڑن میں ویکھا ہو بچہ ہت کوہائے چڑیو تاں کے چھا تھیو تے جواب میں چھا پیا چون حضور دے اشارو کرے کہ بچہ قربان کرے سکوں تھا پیٹ کے پتھر بدھی سکوں تھا جانیوں قربان کرے سکوں تھا وطن چھڑے سکوں تھا پر ہی او چوڑی جے چند رکھوں عربی محمد جے کو سنو انہی جی غلامی نہ تھا چھڑے سکوں پڑھا قرآن جوے تو اللہ زی نستجاب للہ والرسول سی بارو رکو اٹھو سورۃ آل عمران چاہتو جے اوہے شخص جن بکھنوارے تائمت دکھنوارے تائمت تکلیفنوارے تائمت ایزاونوارے تائمت ماں رب جو چاہیو منیو پر مجھے رسول جو بھی چاہیو منیو اے ماں کھاؤں ڈرنا ڈرنا کہیں کھاؤں نہ چاہ گر آئے یہ آنگور بچے کر کہیں کھاؤں ڈرنا اوہی نا قرآن میں بدائی یہ کہ ماں کھاؤں ڈرنا بشت انہیں ہوئے بڑا کہوے تو وسیق اللذین اتقوا رب
علیکم ارے مشرق تو کہ قران کی کیڑی خبر قران وندو ہی مومن یہودی نصارو ٹیڈ بھیل مارے جو اوڈ بھنگی ہندو ان جو اندر قران سان سڑندو ا مومن جو اندر ٹھرندو تا جو ٹھرے تو سڑے جے جو ٹھرے پئی ہتھ متھے کن پئی نارو نی تو ہنے جو 15 دی انگی بک تھی جو تو اساں کے ملائکہ وٹھی ہن ہلو پشت دان دے انتظار اج صاحب او سائیں او ڈی تھے جو ملائکہ وٹھی ہن ہلو ہلو پشت دان دے انتظار جنت جو ہورا موتن جا ہار تہاں دے دروازے تے جلیو یہ مشرک لا نتھی مومن لا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ مِتْرُ قُرآن کھولیا ویندا دروازہ جنت جا انہیں جے لا جے کے ماکھن دینا او جڑی ملا وچ دینا چا چن ارے سلام جے تہاں کے پیٹ کے پتھر بدو وطن چھڈیو بچا کوہایا مارا کھادو قران میں چھڈیو اج تہاں کے سلام ہو جے ہلو جنت میں ہلو سدا ہی رہو خوش رہو ہمیشہ اللہ یہ ملاک سلام کلا جنت ان کے ہن مارے تک وری رب بھی سلام رب رب ہیرے ہیرے تک تک خدا کے کیڑو پیارو نہ تم گند تو نکرے وا تم گند تو نکرے اے تم گند تو نکرے ملک جو مالک جو جہان جوڑیو وہ بھی تو کے سلام کرے تبے کپئی یا بڑا قران جو ہے تو سلام قولم من رب الرحیم دادن جو سبحان اللہ اللہ سلام کرے تے بیو چا کپئی اچھے دی رب کے سنیا اے صحابی آ پنڈ کے پتھر بدوں قران نہ صدقو انیا ما حضور دے نالے تو ہن مارے تک مصطفی دے آیا دکیو یتیما چاہو اج دنیا یتیمن کے ہکا بھی نہیں وٹیا پر ہر کئی دی نظر حضور دے ویتی تماں چا تو کرا یتیمن جو یار تو حضور ہو سبحان اللہ چوندا دیا اللہ فرمائے جے کوئی یتیمن دے مٹھے تے ہتھ گھمائندو جترا وار ہتھ دے ہتھ آیا اترا رب ان جا صغیرا گناہ معاف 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 الم یجدک یتیمن وآوا اللہ چا تو چے پیغمبر ابو اگے میں گھرائے مائیں ہلندے ہلندے اماں بھی گھرائی او مانن جے گود مو کدی ماں رب رحمت جے گود میں پالے ماں اللہ دائیں آئیں امیرن جا بار کھڑی ہوئی آخر میں اماں حلیمہ آئی اماں امنا جے در تے دروازہ کھڑکائیں بچو آہے ان گھر میں آہے ابے وارو کن یتیما کہ یتیما اماں منا تھی کہ مجھے دل بھر جی آئی جے کر مجھے جو آج ابو ہو جے ہا دکے دو نہ بچے جے نسی خوش سے آ پیڑو سونو بچو چین تے یتیما کہ ہاں مرسا کے چین مرسا جو نالو حارس حارس جی امیرن جا بار دان کھڑی ہوئی یتیما چاتی مرضی خالی موتی ہندا
ڏيندازي دايو ميارا ڏيجو ان يتيم کي کڻو ان جي ڪري من رب توتي بي راضي ٿي ماڻي سبحان الله اندر ربي آئي ڪر دروازو تام نا کول هر تڪ بچو ته ڏسا حضور جو ديدار جو ڪي اما حليمه پئي چئي آمنا ماں بھی گھڑا بار ڏٺا پر محمد کریم جڑو حسين جو ماں ڏٺو ئي ڪونهي دنیا ائی ماں ڏاڏي تي وهاريو سي وچ ۾ اڄ منهنجو مرسا ماں پويو سواري نٿي هلي مصطفى کي اڄ وهاريو سي اي سواري اٿي آ جي طوفان گھلندو آ تن ڏينهن جي وائن سواري کان اڳو ورتي دايو جون چون حليما ڏي ته خبر سواري ساڳي آ ڪن بدلايا آئي آهي جي نظر ته ڪري نهار سواري ته ساڳي آ پر سوار مٽي الله سوار مٹی اللہ سواری اوہی ہے جتے حضور کھڑی گھر آیا رحمت جا ککر مجھے انگن تے وس سبحان اللہ کا لو ہلو اج ماں تو کے سٹھو میں کھڑی بس سال تما کے 15 منٹ ٹائم ملوا جو کل وہی اندر میں دکھا پر مسد ہتھایو تے جو سبحان اللہ اللہ انشاءاللہ قرآن کی برکت سے ان قرآن کے بٹے کلاک ہلا پرواہ نہ ہے جو تے ہن سا دکھ ہی نہیں دا سبحان اللہ اللہ کھڑی گھر آیا پٹھ من جو بیمار ہو حضور گھر آند میں پٹھ کے تندرستی ملی ہوئی سبحان اللہ من جو مرس بھی بیمار ہو ان کے بھی تندرستی ملی ہوئی سبحان اللہ چوڑا جا اے پستان منجا بھئی سکلا کھیر تھوڑو کبو پستان پٹ کے پیاری نیم سجو محمد مصطفی کے پیاری نیم خبر ہی نہ پئی حضور گھر آند بھئی پستان کھیر سان بھر جی آیا اکڑے بھی نبی سنگ جیم دین کھبے پستان مو کھیل تو پیارا ویٹھو آدم نبوت جو چپ مبارک این چوریو تہے مجھے بے بھا جو حق وا ماں محمد نبی دن او تو اسا ہو جا تمام دم مست کلندر سب کچھ اندر آنو یا تم بھی اچھائی مدہ ہے بر جے آہے گرات جیترو پر چھتو کرے دو اللہ راضی تھی رب راضی تھی پنج خزانے میں دے آمین جا اما حلیمہ چاہو ماں مصطفیٰ گھرانم بکروں چاڑ ویندیم ہکڑے نی حضور کے بھی کھڑیم بکروں سکو ساو گاو جلدی میں کھائی موٹی آئیوں ماں ول جیتوں ویتیاں حضور سے پیار پائی گیا اللہ مصطفیٰ سے پیار پائی گیا ہن جمے دید منجی مصطفیٰ میں پر بکرن کے جو دساں اوے بھی چوڑھاری ماں کے ورائے وئی ڈٹھوں تے بکرن دی بھی دید محمد مصطفیٰ دی جے شکر نہ تو کرے ادوان سہنو ملیو سب چو سبحان اللہ حلیمہ کہو مکھے بچو ملو سب کچھ ملی ہکڑے دی ہلندے ہلندے نبی سے وڈڑا تھیا پھر تک مارے وڈڑا تھیا ماں کے پٹ پیا جون اما گھنا دی تو بکری چاریون اجو اسا کے موکل دے داسا چارے تو پر اکیلا نہ ویندا سہی ادو محمد بھی سار ہلے حضور کے بھی وچوں دا وجن اما موکل دینی اوتے جو بھگا چلن تھا کہ لے کوئی نہ ہے مارے تک اوتے جو بھگا ہے ڈوں بھی بگیڑ ہے ڈوں بھی ہے ڈوں بھی اما حلیمہ نے پتر ٹکن آیا اما جلدی تکر بکرن میں بگیڑ پائی گی آن کہ تاں تو موٹی آیا مجھو عربی محمد کا تھے اما اتے کے اتے چھڑے آیا اتا ہوں تھیا ڈکن دی تھی اچھے مصطفیٰ تے نظر پیا پرے خونچے رو حضور جو چمکے پہ ہو اویا سبحان اللہ نتا ستری جند میں چلینو مائے انشاءاللہ تعالی سب چون سبحان اللہ چون اللہ
مسکین